ازو فلاون قبل صافي باش كنهضر شويه في الماتش وازكا. دونك مازرام بلي ازكا 26 الماردي لا جي اس كا غتلعب كونتر ان سي ماغرا. الان سي ماغرا واقع لاني باسي كي تولي دار بريمير ديفيزيون. دونك espérons que ça va se jouer en faveur de la GS Kabylie. دونك بعد كانت اسني ولا كيدي تبع ميرسي ثاني ميرف نوان فريمون ça fait plaisir de voir il y a pas que moi qui pense ainsi c'est-à-dire كني عين نسخم عين نهضر هكا et tout. C'est encourageant de voir vos commentaires. Par contre ولا كيدي نعاود ديك السما تعرف كاع نيت سي با لا زعما ما تحسن مايلات القبايل تو مي اسي معليش تغلط معليش مي سييت تكتم داك القبايليت سييت تكتم داك الفرنسي معليش ما تغلط حاشا وينا ونخدم انا ونغلط راه كي نقارن مي اسي كومون. دونك الماتش جي اس كان تولعب 14h30 جو كخوا وي. دونك on va voir شويه في لي دوز ايكيبين هذا شويه في لاسنت. هذا انا كنت نير بلي بلوكيني اون فيديو يوتيوب باسكو لا فيديو ناك موسوني عندك ندهضر نيك يافي لا مارش ني كونتر لا ديريكسيون اكطويل يافي 20000 30000 40000 سوبورتر كفرا. c'est-à-dire فانا دينين بلي ميم توت لا كابيليان ايتي داريير c'est-à-dire cette marche de la honte. تزرم يعني لي ميديا نسن ميم لي ميديا خدمن لو تو c'est-à-dire pour diffamation c'est pas grave mais pour rectifier le tir rectifier بلي le peu نياك ني ديسكدو ça fait mal c'est un mercenaire c'est un voyou. مي هكا de toute façon سي داعود على لي فوتوس ود على juste le son ينس vous allez l'écouter et voilà donc pour laisser l'opinion القبايل que il y a des gens qui pensent qui essayent de détourner l'opinion publique voilà. donc le match وازكا دونك الماتش وازكا جات كتفغر ماغرا دونك كنت زرام bon elle est en faveur de la GSK parce que maintenant les 5 derniers matchs de la GSK il y avait 2 victoires une défaite et 2 victoires à la fin. NC Magara il y a 2 nuls et 3 défaites donc mais bon il faut faire attention d'année parce que c'est une bête blessée ça dépend comment elle va réagir et tout. Et comme c'est quand il s'agit de la GSK, les équipes qui souffrent de chez eux, souffrent de tout ce qu'ils ont dans le ventre, là, c'est souffrant. مثلا remarqué il y a 96 votes, c'est-à-dire les pronostics du match Wazka. Nous avons un Magara 11% دينا بليك تربح. النساء 15% اللي قارن نول et 74% اللي قارن بلي لا جي اس كا تربح. دونك كاينين ا مون افي 74% هي غادي نقول بلي ولا كيقلان يعني لي زامورو د لا جي اس كا تحبين لي زامور فغان لا جي اس كا تربح فغان لا ديريكسيون اكطويل اي تو. لي 15% هي ولا كني قاعدين من المساكين د النيات مازال واعلي مني غاكوش ني دروات ندير روح واعلي من راه بار كونتر هي سي لي ولا كني قلان كونتر لا جي اس كا c'est-à-dire ولا كني قلان تو اكطويلمون يقارن كني جي اس كا نسحب جي اس كا مي فغان هذا تو بري كو لا جي اس كا va avoir des mauvais résultats باش كدا راني غنبقي من غنبدل لا ديريكسيون وغدا وين الوقت سيسنو هذا انا كا 2 ans 3 ans ومن بعد انا جياس كتغلي دون لي بروبليم لي دات انسي دو سويت dans l'ouverture du capital ainsi de suite هكا دونك نبقي مكان مي باش يكن وتقالنا راه غد لين الكابيتاليه
fait que je pense الوقت عندها تلاق لا ديريكسيون اتقيم تلاقات السياسه هي يقدو يخدم ثم ختو تسالاينين كالبادل ديال الكابيتال باسكو ماشي من لا ديال الكابيتال سي بيان السياسه يخدمنا كي بون دونك مثلا remarqué le face à face entre la GSK واحد ماقرا نسعى GSK تربح une victoire mais après il y a pas de ni match nul ni match victoire parce que كاين الدنيا تسقليا ماقرا توليد l'année passée وتلعب l'allée mais le retour ولا شي donc c'est à cause du Covid et tout donc on live le retour donc pour l'instant c'est la GSK qui a dominé avec un match avec une victoire donc la forme par exemple la forme on comme انسي ماقرا هي تويد النول dernièrement donc واحد حسين داي ومن بعد ثويد نوتر نول دانوا البارادو دي وين النول غور ماقرا تخسر واحد بالعباس بالعباس تخسر واحد من دياق التيراينس داغني ثاني تخسر داغني التيراينس واحد الصورة باركم ترجع واحد لا جياسكا كنزرا ما كنت تعلمم نسعى بون داني ماتش تلعب واحد الصورة تربحيت 2-1 avec un très joli but le deuxième. Le premier c'était une pénalité, dans Magra marqué avec une pénalité. ثويد l'extérieur ثويد واحد المسان تربح 2-0. واحد اللي يسمى واحد الامثله درجي تخسر التيراينس la gendarmerie du Niger donc تربح كتيزي وزو 1er novembre تربح contre عين مليلة كتيزي وزو donc 2 victoires une défaite et 2 victoires donc 4 victoires en 5 matchs il y a 4 victoires et une défaite voilà ثورا نقول الكلاسمون par exemple نقرا الكلاسمون نزر الكلاسمون face à face ok le classement non c'est pas la GSK le classement les classements avec Nzaram on a Steph en premier lieu avec 22 points 9 matchs joués تبعت de la MCA avec tout le personnel اللي ساعة يدري من ساعة سوناطرك البترول الجزائري كي لا MCA ما ماكينين رافايل تخسر واحد دانيير واحد نديا المديات ايدي تبعي 3e position 8 matchs خصوصا match plus avec 16 points donc bon كي توقع avec des équipes avec clients bon CRB en 5e avec 2 matchs de retard GSK 7e avec 15 points et 6 points 7 points de la première Steph donc on n'est pas loin, c'est-à-dire avec un point, on a déjà 2 3e. Mais il a nul, on a déjà 3e. Donc il n'y a pas le feu. Oui, les résultats, les objectifs. L'objectif, vous voyez, les jeunes et la stabilité dans le club. La stabilité, pas des entraîneurs, parce qu'on sait comment ça on a d'ailleurs زميرا نهضر في les entraîneurs, في les joueurs, في سميس avant نهضر في la stabilité autour de la GSK. Parce que la est stable au niveau autour de la GSK, ومن بعد نقدر نهضر في وساون. الحمد لله استراحة تساون les résultats. C'est le plus important les jeunes les jeunes سلاين تربين ainsi de suite ça fait plaisir quoi un exemple كان عطل par exemple il demandait à باش le transport غادي تسهل لا GSK باش les entraînements refusing تروح على وين تلقى عندي يروح هكا البارادو يروح على البارادو. Et vous imaginez, alors qu'est-ce qu'il y a GSK
كوز باسكو ثورام باغ كونتر افيك لا نوفيل ديريكسيون هي تنخدم ناس ندير ريزيدونس اي لي جون ني تسالي ندخل حوايج ني غا ديبلاسمون ني زين سور بلاص يا كان صافي بليزير كي سي سا سكو جو ومن بعد نزر ماكرا باغ اكزومبل تا هدايا تا لافون دانيير دونك بارمي لي 4 ايطان la deuxième division. دونك يمكن أزكى نجي أزكى أتربح تربح نخسر اون سون فو مي يمكن غونو يقارنو تربح فوالا وهذيك هو انا راه الحيوط الطقسم ثاني ميرك نوان أزكى لا بروشين فيديو.